Her şeyde, her yerde görürüz adını. Haydi şimdi sayalım esmalarını. Allah, Allah, Er-Rahman, Er-Rahman, Er-Rahim, Er-Rahim, El-Malik, El-Malik, El-Kuddüs, El-Kuddüs, Es-Selam, Es-Selam, El-Mü'min, El-Mü'min, El-Müheymin, El-Müheymin, El-Aziz, El-Aziz, الجبار الجبار المتكبر المتكبر الخالق الخالق الباري الباري المصور المصور الغفار الغفار القهار القهار الوهاب الوهاب الرزاق الرزاق الفتاح الفتاح العليم العليم أمي بابا varsa haklar sevdiklerime büyüt beni Allah'ım Resul izinde şimdi devam edelim isimlerine El-Kabid El-Kabid El-Basit El-Basit El-Hafid El-Hafid El-Rafi El-Rafi El-Mu'iz El-Mu'iz El-Muzil El-Muzil El-Sami' El-Sami' البصير البصير الحكم الحكم العدل العدل اللطيف اللطيف الخبير الخبير الحليم الحليم العظيم العظيم الغفور الغفور الشكور الشكور العليم العليم الكبير الكبير الحفيظ الحفيظ المقيت المقيت Erkenden giderim ben okuluma. Öğretmenim bekler beni sınıfta. İlim öğrenirim kitaplarımla. Onun ismi yazılı dört bir tarafta. El-Hasib El-Hasib El-Celil El-Celil El-Kerim El-Kerim El-Rakib El-Rakib El-Mujib El-Mujib الواسع الواسع الحكيم الحكيم الودود الودود المجيد المجيد الباعث الباعث الشهيد الشهيد الحق الحق الوكيل الوكيل القوي القوي المتين المتين الوالي الوالي الحميد الحميد المحسن المحسن المبدي المبدي المعيد المعيد شكرederiz Allah nimetlerine paylaşmayı severim kardeşlerimle gönlümüz coşuyor senin sevginle şimdi devam edelim isimlerine المحيي المحيي المميت المميت الحي الحي القيوم القيوم الواجد الواجد الماجد الماجد الواعد الواعد الصمد الصمد القادر القادر المقتدر المقتدر المقدم المقدم المؤخر المؤخر الأول الأول الآخر الآخر الظاهر الظاهر الباطن الباطن الوالي الوالي المتعالي المتعالي البر البر التواب التواب inandık Allah'ın bir olduğuna şükrettik ona her namazımızda yoksulları andık orucumuzda devam edelim mi esmalarına المنتقم العفوف الرؤوف الرؤوف مالك الملك مالك الملك ذو الجلال والإكرام ذو الجلال والإكرام المقصد المقصد الجامع الجامع
الغني الغني المغني المغني المانع المانع الطور الطور النافع النافع النور النور الهادي الهادي البديع البديع الباقي الباقي الوارث الوارث الرشيد الرشيد الصبور الصبور قول عندك ليري ميكزي أرتلم هر شيدان önce biz Allah diyelim Mümin olmak için Allah yolunda Onun isimlerini zikredelim Mümin olmak için Allah yolunda Yol gösterir bize Esma-ül Hüsna Yol gösterir bize Esma-ül Hüsna Şeyde her yerde görürüz adını Haydi şimdi say